قناة الدراما المغربية. لا تنسى الاشتراك وتفعيل جرس الإشعارات لتتوصل بجديدنا دائما. Salut, je me présente, Adi de la classe 6. Enchanté. Je vous invite à boire quelque chose ? Non, merci. وعاون طيب وين وصلتي؟ فين وصلتي؟ انا غادي نوض الصبح. اي بابا اش كدير انت تما؟ هاي نوض نوض هاد الشيء ماشي دلال سير غسل يديك حتى هذاك الشيء وسير غسل يديك ودابا غتوسخ حوايجك سير سير غتشوفك جداتك عاوتاني تبدا تغوت واش قدك صباغه؟ لا صبري ولا ما قدريش راه قلتها لما دابا باش غادي يجي صباغه مامي وليدي وليدي على هاد الولاد عندك ما كيحشموا لا من الصغير ولا من الكبير maman la prof de sport m'avait demandé de m'inscrire dans un club c'est possible tu sais que notre budget est limité cette année-ci on vient juste de démarrer notre affaire je comprends ça va nous demander des sacrifices terribles merci on demande à ton père d'abord hein. بقينا كاع كنشوفو كي وليدي فين عغاطس كيدير مع الخدمة وفين وصلتي منخبيش عليك أمي الفلوس اللي جبنا معنا تقاضى والأرض مازال خسر الفلوس ومازال خسر الخدمة والمعمول والمعمول ها إيفلين كتحاول ندبر شوية الفلوس عاوتاني عاوتاني إيفلين كتسلف واش غنديرو إيفلين دابا اللي تقدر تسلف من فرنسا ما هنا راه وصلنا للبلافون ديالنا مع القرض وليدي هادشي راه ولا يخوف عندك وليدي نمشيو نلقاو لها امي انتي الحق ديالك ما تخافيش عليه محفظ في الصون وليدي دابا انا داوي على حقي على شكون انت وشكون انا ايوا ايفلين داير معاها شي كتبه ولا عتيقه ومحبه بيناتكم هي حقها ما خصهاش تسمح فيه وانا ما نقدرش نضيعها ويل الشيطان يا وليدي على حنا نقدروا معلم معلم اش عفاك واخا بدك سالي بابا سالي على نمبر 1 برافو عليك فين ماماك هذيك لو بانتر السلام سالي شريف ça va ça va t'es sorti tôt oui il y avait plus rien à faire ah bah tant mieux comme ça on va sortir avec les enfants oui si tu veux Cassoulatoun ou alors casse-pied tu peux mettre aussi. non, Cassoulatoun ça veut dire c'est une femme adorable. Oh là là, c'est compliqué Cassoulatoun. Hein? t'as pas un truc plus. Cassoulatoun c'est gentil, ça veut dire intelligent. Franchement, je pensais pas que la vie allait reprendre comme ça dans ces étapes. Oui, mais quand même, il reste beaucoup de choses à faire.
Je te fais confiance. Salut, espèce. Inch'Allah. Je crois que je vais vendre la voiture pour acheter un pick-up. Ça t'aidera pour le transport du matériel. Ça va pas? Tu en as besoin avec les enfants. Ouf. Je peux conduire un pick-up, moi. Je suis la femme d'un fella, non? Kuna nantadiru al-masa'a bilahfatin kabiratin fasila. نقصد الساحة المجاورة لحينا. رضوان، علاش ما كتكتبش؟ كترسام. تدرس من الدروس ديالك ما كامل. علاش؟ جبد لي الدفات الاخرين. يلا فرنسيه كانت مزيان ومنظمها مزيان، علاش ما ديرش بحال هكا في العربيه؟ رحمش العربيه ساده. تيقولنا رضوان في الساحه فرنساويه احسن من العربيه وسهل منها، وتيضحك علينا حيت ما تنعرفوش الفرنسيه بحالو. بصحة شي رضوان تخسي بافيس كل جيس. قولوا الساده راك في حصه اللغه العربيه، خاصك تعرف بلي في المدرسه الفرنسيه والعربيه بحال بحال، خاصنا نهتموا بهم بزوج. فهمتي؟ مليانة منظر مالي مالي مليانة منظر. نادية سعيدة بكم. يلا ما تسوي بس سير باش الأقسام ديالكم. نادية؟ إنسى قلت؟ Dis-moi, tu as parlé avec tes parents? Oui. Ils sont d'accord? Oui, ils étaient d'accord. Très bien. Écoute, il y a une préparation sérieuse qui nous attend. Il faut que tu prépares le dossier le plus vite possible. D'accord, pas de problème. Il y a la salle qui s'en dit. Au revoir. Arf. Sir. Viens. Tarap. Arf, allez. زيد. هلا شكون اللي باقي؟ باقي هذوك العجولة دوك الصغار. صافي العجولة خليهم تغدا. صافي صافي. اي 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 ما عرفتش اش غنديرو. غنمشي عند الحاج علي نشوف ليه يقدر يديبانينا. سير قول عليه على راه ما يخسرش. ايوا صافي. وانت الله يرحم والديك لما دوز عند الحاج شوف لا احتاجتي حاجة. يلا. ربيعة شعلي على الغدا بنيتي راه الدراري يقربوا يجيو من المدرسة. سيري الله يرضي عليك. هدا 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 ما حشمتوش انت تضربوا قدام المدرسة. دويو وانتم فعلوا تفرقهم قاسين تخلصوا فيهم. وشي شغلنا؟ ماشي شغلكم؟ معلوم شغلكم خاصكم تكونوا بحال الخوت. يلا يلا زيد بالدم. يلا زيد يلا نغدي عليكم. واه والديكم تيخلصوا عليكم الفلوس باش تقراو ماشي باش تلعبوا. ومن اليوم بقيتوا تعاودوا. يلا الله يهنيكم. Nous avons une ferme. Ah ben c'est bien, vous avez de la chance. C'est ce qu'il faut pour la ferme. Et je voulais vous demander oui. Éventuellement, est-ce que je peux vendre un véhicule pour faire un échange? Aucun problème, on peut faire une reprise. Ah, c'est formidable. Mais ça dépend de l'état de votre véhicule. Ah ben, je vais vous le montrer, puis vous me direz. Hein. Vous serez toujours la bienvenue, madame. Merci. On est là pour vous servir. Mais de toute façon, je dois revenir avec mon mari, parce que c'est lui qui décide, en fait, si on achète ou pas. Vous êtes le bienvenu. D'accord, merci bien.
Salut mamie. Salam alaikum. أتال تنزل هذيك القرية من يديك. أجي لهنا دخل شكرتك للدار. يا ودي ما راكم اللعب القنينات راه سممتيهم. بسم الله الرحمن الرحيم جيتي تاني. قطعته بالقص وعطيت الربيعة تمسح بيه الغبرة سوليها سي فغي ربيعة تا با دوا تي فيك احسن لك راسك بنيتي تي لاباس كله عريان واش باغي الحياة في هاد الدار ايوا الله يسر الله يرد بيكم بنيتي الله يسر إيفلين عندي معك شي كلام هاديك البنت عجبك ياك ما مكسية ما عريانة واخا حتى راعيتو شوية راه حرام هادشي اللي كديرو C'est-à-dire? Grand-mère a déchiré mon t-shirt. Non. Mais c'est la catastrophe. Non, je sais pas, c'est rien. Non, mais c'est horrible. Elle est chiante, hein? Ça va s'arranger. Vaccination ? Oui, sans problème. Et le forage ? Ça s'est bien passé ? Très bien. Le Hajj Ali m'a dépanné. Heureusement. Mais le Hajj ? C'est pas moi qu'il faut demander ça. Hajj ? Elle est dans sa chambre. Papa ? Oui ? Tu dois absolument me trouver une solution avec ta mère parce que là, j'en ai marre. Avec qui ? Ta mère. Voilà, je connais ma mère. Ma mère, elle est juste. Un peu de respect, s'il te plaît, Nadia. Écoute, elle est tout le temps sur son dos. Elle arrête pas de se mêler de ses affaires. Bébé, attends, on n'arrête pas de gueuler dessus. Voilà. Toi, tais-toi et mange. Oh, ça va. Laisse-les parler, chérie, c'est pas grave. Tout le monde a le droit de parler, Fadar. Mais rien, Anna. Non, mais elle est bon, qu'est-ce que t'as ? Qu'est-ce qu'il a fait ? Ce qu'on a dit ? C'est pas grave, je vais. Mange. Chérie. Oui. Pourquoi tu t'énerves ? Parce qu'on t'a oublié de dire que c'est ma mère. Je ne peux pas la changer. Mais elle dirait rien. Mais c'est pas le problème. Au final, mouchkil ? Mouchkil ? C'est qu'elle essaye toujours d'imposer ses manières à elle. Les enfants sont pas habitués à ce genre d'éducation. Tu sais qu'elle a très mal réagi avec Nadia. Oui, je sais. Ma mère m'a raconté. Oubin oubink, ma mère a le haq. Qu'est-ce qu'elle a le haq ? Chérie, qu'est-ce que vous savez, ma mère elle fait partie d'une génération qui n'a rien à voir avec la nôtre. D'accord. C'est pas grave. D'accord ? Tu viens manger ? Non, merci. Oui ? Non, non, j'ai pas faim. Ouf.
très en retard. J'arrive. النظام الذي يسود ويحكم العالم اليوم والذي تتزعمه الولايات المتحدة الأمريكية له مصطلح جديد وشائع في الصحف والمجلات والأخبار. ما اسم هذا المصطلح؟ نعم، العولمة. صحيح، العولمة. شوفي شحال هذه الساعة، آخر مرة نسمح لك تدخلين متأخرة. يلا بلاصتي. مسكينة عجبها راسها. إذن في نظركم ما هو المصطلح الذي يجب أن نقول؟ هل نقول صراع الحضارات أم حوار الحضارات؟ أجل، حوار الحضارات. إذن يجب علي أن أحترم ثقافة الآخر كما يجب على الآخر أن يحترم ثقافتي، حتى لا يسود بيننا العداء والخصام وربما الحرب لا قدر الله. إذا كان هذا الآخر ما كيحترمش ثقافتي وكيلبس لباس وكيستفزني وكيعمل حركات كتهيج مشاعري، كيفاش غادي نتعامل؟ أغيت جو سيك تو في أليزيون موا. نادية، نحن في حصة مادة اللغة العربية، وحتى لا يكون الحوار ثنائيا تنشوف بأن زميلك مع الحق فيما قال. كون جيتي أون فرانس جيتي ليبر دو ميز أكت. وحينما كنت في فرنسا تدخلين القسمة متأخرة هكذا بحرية. بونجور. اهلا، تفضلي. اش حاب خاطر استاذ؟ جبتك اللائحه ديال التلاميذ اللي غادي يشاركوا في البطوله. مزيان، وشحال من تلميذ مشاركوا من المؤسسه ديالنا؟ عندنا تقريبا شي 15 تلميذ، ومن بعد غنختار الاحسن. وكاين شي مستوى مزيان بعد اللي نقدروا نقولوا ناخذوا به شي ميداليه ولا لا؟ فمال، عندنا واحد البنيته ممتازه في السباحه، غير هي ما كتمرنش بجديه. شوف اللائحه. شو سميتها؟ نادية. نادية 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 الناجي، سي صا؟ اكزاكتومون. طيب، هل اللائحة عندي؟ أنا غادي نشوف مع الحراسة العامة، كوم سا يكون التنسيق ما بينكم وما بين أساتذة المواد الأخرى. ياك، بس ياسي، تابعوا المطالعة ديالكم. خذ أنت المحفظة ديالك، دير حداك. هادو التلاميذ اللي قلت لي عندهم ساعة خاويات الصباح. نعم أستاذ. مزيان. أنت شد الحالة ديال فراسك. ما عنديش باش نحس. ما عندكش باش تحسن وعندك باش تفتلو. دير عقلك واخا؟ غدا ما نبغيش نشوفك في هاد الحالة هادي. فهم؟ عقل على هذا أستاذ. ايوا انتي اش هذا اللبس جايه لابسه؟ شتي لا لي نورمال. شو سميتك؟ نجي ناجي. ايوا انتي استاذه ديال التربيه البدنيه كتنوى بك، وكان من جانبك حتى انتي تجي لابسه الطبيعيه فحالك فحال البنات. شو عليك كوم سا؟ ابون هادي ما تجيش غدا حتى تجي مع ولي امرها. Qu'est-ce que tu penses, Nadia? Je pense retourner en France. Pourquoi le Maroc te plaît pas? C'est pas question qui me plaît pas, mais c'est un monde nouveau et j'ai beaucoup de mal à m'y habituer. Pourquoi tu ris? Tu m'as fait penser à mon oncle à la campagne. Un jour, il a acheté un mouton, il l'a mis avec les autres, et tous les moutons commençaient à le battre. C'est ce qu'il m'a dit? Non, je sais pas. Il m'a dit que le mouton était encore nouveau et qu'ils ont du mal à s'habituer à lui. Tu sais, Adil, c'est pareil pour les hommes et les animaux.
Ils ont du mal à s'y habituer à un monde nouveau pour eux. السلام عليكم. السلام. اش كديروا هنا؟ جالسين. جالسين؟ اراو لي كارت اراو. شنو هادشي؟ كارت مدرسة؟ كتبان لك شي مدرسة هنا في هاد الخلاني؟ ارا كارت ناسيونال. ما هزاش معايا. وانتي؟ زيدوا معايا زيد. فين؟ ماشي بلاصة التصوير هنا زيدوا معايا. سي. شنو تقول؟ ايكوت كو دي شومان. ايه. ايه. ا بيانتو. سالي. Salut John. Ciao. Je vais dire à Dr. Jérôme Nafdar. C'est un copain. Copain. C'est John, un ami. L'adat ou l'ossoul, quand tu harrum à l'mra, tu dخل راجل براني لدارها ou راجل هما كاينش. Compris? Compris. ماشي شغلك. كيفاش ماشي شغلي؟ شغلي قالك ودار ولدي هذا. وبلاتي يجي ابراهيم وتشوفي حجه ماشي شغلك شغلي قالك قلت لك الراجل ما يدخلش لدار ولدي هو ما كاينش حجه tu m'énerves voilà ça y est pouf pouf j'en ai marre فين وصلت الو الو شكون شكون معايا وليدي البوليس ce qu'on a fait est dans l'intérêt de votre fille sa présence toute seule dans un lieu désert et vide en compagnie d'un jeune homme qui n'a pas de papier d'identité ni de sa moto croyez-moi ça aurait pu lui causer beaucoup de problèmes Merci, commissaire. Je vous en prie. Allez. Au revoir. Au revoir, commissaire. Oui, il est bravé. وويلي وليدي بيتي هاد النفس عندك على من ورتيها عقول ليا مالك عليها برودت القلب عبيد هادشي كاع اللي قلت لك مادام فاتحه قهوه في الدار والبيت قبطوها البوليس والثاني بالا ولكن حاجه الفو با اكزاجيري كنتي معاها في الدار ايوا ملي مالكوش ها الحجر دابا شوف كلشي عنده الحد اه غير بردي وفهميني كيفاش تنادي قبطوها البوليس ودي مالش كتغوتي غير فهميني الحاجة ماشي غير هادي الحاجة هادي واش كاملة Ça va, c'est bon, le problème est réglé. Comment ça, le problème est réglé? Wesh, le 24 fait le commissariat que tu voulais, le problème est réglé. Imagine-t-il, Elena. Viens ici. Viens, s'il te plaît. C'est là, c'est bon, c'est pas grave. Viens ici. Et viens, s'il te plaît. Khalid, on a plus, on l'a dit. Là. Machin, quoi, machin, quoi. Zé, viens, continue. J'étais avec Adil. Avec Adil, fin. Au bord de la mer. Au bord de la mer? T'es safe, tu connais? Écoute, ça. Laisse-la. S'il te plaît. Hein? Bon, qu'est-ce que c'est pas toi, mon mère, rien d'abord.
ومالك تخمم يا سي ابراهيم؟ مالك مقلوب لك الكيران ولا مالك شادي؟ الولاده ودي على الولاد. ايش غدير سعف؟ سعف الجيره ما وش كيتا عنا احنا؟ شحال قدمنا لما يسعف؟ الولاد راح مالهم ثقيل. دابا انا المشكل ماشي غير في الدراري. حتى الحاجه ما تفهمت ليش مع المراه. هي تجر والمراه تجر والولاد حتى هما في المدرسه ما توالفوش. كيحسوا براسهم مخنوقين. خليها على الله وصافي. كاينين هذوك السكاوي اللي كيقريو الفرنساويه كاينين اييه علاش ما تدخلش الدراري ولادك ويتلاقاو مع هذوك مالي الفرنساويه ومريضنا ما عندو باس علاش انا كاع دخلت للبلاد انا بغيت ولادي يطلعوا مغاربه يعرفوا الاصل ديالهم والبلاد ديالهم شوف طال الزمان ولا قصار بنادم اللي كيعيش بلادات الناس شحال ما بقى غادي يحس براسو غريب ايوا مغطي ديال الناس عريان وساعة فاش غدير الو وي داكو داكو جاريف جاريف بونسامي غدوان ديبش توا غيتخ اختا علي هشام نازيا تعلي حتى واحد ما باغي يمشي للمدرسه هاد الصباح ياك انت مالك مالك سير البلوزه ديال المدرسه فوالا الي اوني فا دي اوفوار مامي الي اللي بغيت نقول لكم كيخصكم تردوا البال شويه مع البنت راها في سن المراهقه والدار انها متفتحه اكثر من القياس بحالاش اسيدي ربما عندها علاقه بشي واحد متلم وهذا راه منافي تماما الاخلاق ديال المؤسسه تو سافي كون هادي اين غولاسيون افيك ان اليف ما سي جوست ان كوبان كلاس مي جو نو دي با ما مدام ولكن في حدود صحيح حنا ما غاديش نشوفو في السلبيات فناديه بالرغم من الضعف ديالها في ماده اللغه العربيه فهي تبارك الله ممتازه في مواد اخرى ومن بينها ماده التربيه البدنيه بدليل اننا عاقدين عليها امل كبير في الالعاب المقبله واخا دابا شنو مطلوب منا؟ حنا متفاهمين الوضع البنت باش يمكن لها تتأقلم مع الثقافة والتقاليد ديال البلاد ماشي سهل ولكن نحاولوا مجموعين كلها من جهته انتوما الله يخليكم شوية ديال الصرامة الو كيس كو تو بونس دو تو سا؟ جو سي با جو مسو ان بو بيردو Je crois qu'on devrait remettre un petit peu d'ordre dans cette famille. Tu as raison. Tiens, tu veux conduire, s'il te plaît? Pourquoi? Un dit d'eau. Comme ça, conduit. D'accord. Ça te dit d'aller boire un café? Oui. Bien. الحاجة ملي مشيتي للمدينة لمن بغيتي تخلي هاد خيرات مولانا وانا نموت متفرقعانة ها انا سمني شوف وسكت عييت واش جمل وما جمل ولا والحاجة لا ولا كان هما ما عندهم عقل زعما تيب ولا العقل ماشي هكا ربيت ولدي على وماشي هكا كنت ناوية وليداتو يكونوا ورانا جداهم زعما بنتي درك راه ما عندك ما ديري درك راه اللي عطاه الله عطاه والدراري درك راه متبعين عقلية امهم يا تبعوا عقلية باهم راه حنا في المغرب وي متفق معاك ويني تات يا الحاجة ما تبقايش مرة مرة خاصك ديري الما منين يدوز واصبر تقادة علال ووحدة تجرني الأخرى ها تال الشهلة واو البوليس البوليس اللي عمرني ما عرفت الكوميسارية فين كاينة والله يهدي مخلق الحاج الله يهدي مخلق خليوني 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 شنو دابا سلام يا حبيبتي شكرا Ça veut dire qu'on peut parler Oui. Alors, par quoi tu veux qu'on commence
Il me semble qu'on est là pour les enfants et leur éducation, hein? Oui. Eh bien, je crois que c'est complètement raté. Pourquoi? Leur intégration se passe mal. Pourquoi on les met pas dans une école française? S'il te plaît, Evelyne. Tu sais très bien ce que je pense là-dessus. Les Canadiens, mais qu'est-ce qu'on trouve en France? Il faut bien qu'ils s'adaptent, non? Mais c'est très difficile. Ils ne sont bien ni à l'école, ni à la maison. Ils se sentent étrangers partout. Tu fais allusion à leur grand-mère? Au contraire. Moi, je pense que c'est une très bonne chose. Comme ça, ils vont apprendre des choses qui leur manquaient à l'étranger. Mais pas avec ses manières à elle. S'il te plaît, Evelyne, fais-moi confiance. Suis-moi. Chérie, je t'ai toujours suivie. Hein? Alors, je vais continuer jusqu'au bout. Bon, dis-moi, monsieur le fermier, si on parlait business un peu. Ah, quoi de neuf? À propos de quoi? Le crédit. Je ne l'ai pas encore obtenu. Comme ça, ça va être difficile de continuer. T'inquiète pas, chérie. On va trouver une solution. Hmm? Je vais le pick-up. Oh, tu as de la monnaie? Oui, comme d'habitude. Je suis désolé si j'ai créé problème avec ta femme. Moi aussi, j'ai pas compris. On était assis, calme, on parlait, tranquille. Et à la fin, on s'est trouvé au bout milieu d'un commissariat, alors c'est super. Ouais, c'est vrai qu'on faisait rien de mal. Mais n'oublie pas que ça se passe pas comme en France. خاصك تدوز بامي. هاي انا ندوخ فوق البشكليات ندوخ. هذه هي ديال الخدمه هي هذه الطوموبيل. هندره كاين شي جديد؟ الدنيا هانيه عاية خاصنا نردوا البال هذيك البقره راه بان ليا بحال قرب وقتها. اييه راك جيتيني درك عاد غادي. يلا شوفوا يلا. ما دارش حاجه لي؟ لا ما بانش لي. قولي مبروك. مبروك؟ تزاد عندنا عجيل. سي كوا؟ ان بتي فوغ داك داك. شيري. شيري بابا؟ معلوم هذا غير الاول. اون بو الي لفوار دومان؟ سي تو فو. فو مافي بروفي. كوا؟ داسيستي دومان ميز انترينمون كوا؟ فو زافي اوبليي؟ او لا لا. زيد. رجع نديرو. دومان نمشي نشوفو العجيل، ابخي نمشي معاك. اوكي؟ يلا. ابراهيم؟ نعم. قرب باغي نقول لك شي كلام. انا الحجه الله يسمعنا خير. دير بحساب غدا بصح بكري باغي نرجع للدار. علاش ياك ما طيرها لك شي حد؟ ما كاين اللي طيروا ليا. باغي نمشي نحل شويه الدار توحش الحباب ونبدل حيط بحيط. ولي بغيتي الحجه ولكن بشرط سيمانه ما تفوتيهاش. من هنا لتما يحل الله. واخا اللي بغيتي. يا يلا يلا فين الجوع؟ مدام وي شكرا. علي اتابل هجا اتابل. شكرا
معبونا ديان بوك خونو. Bonjour. Ça va? Oui, excellent. Elle est bien. Excellent. Merci. Bien, mon ami. Brahim? Voilà. Bonjour. ما تقوليش انت وبغات ناديه. انا بابين ناديه ورضوان. صافاش اخبار الحاجه؟ لاباس عليها، لقيتيها كانت عندنا في الدار وقنطات عاد مشات. تسلم عليها بزاف وقول لها دابا ندوز عندها. وي شيري. تي لا كوني؟ وي انا ونورا كبرنا في حويه واحده ملي كنا صغار. الا بغيتي نقدروا نشربوا شي حاجه في الثلاجه. إيفلين نورا nous invite pour boire un petit thé ou un café. Ah bah ouais, ça serait bien. Ah ouais, ça serait bien. À tout à l'heure alors. Et là le bleu tout vestiaire. Moi, la suite, c'est pas mon genre. Ah bon? Bah ouais. Chkoun. مرحبا ونهار كبير يا الحاجه. ايوا ايوا سمحي لي ما قلت لكش انا كنخمل. ويا الحاجه ما لينا براني اللي سمحت لي بنيتي. عرفتك اليوم عاد رجعتي من الفيرما. شكون قالها لي؟ يلا في نظرك شكون اللي غادي يكون قالها لي؟ شي برقاقه هادي. ما عمرني ما عرفت ابراهيم عنده تبارك الله بنته في هذيك التقاده. شكون؟ ناديه؟ ايه ناديه. انا هي الاستاذه ديالها. هاك داك ايوا فاش عرفتها بنته؟ جا عندها التدريب كان هو مراته داك الغزال د ولدو تبارك الله. داك الشويطين كان توحشو يا بنيتي واخا جيت عندو غير هاد الصباح والله الا توحشتو. ايوا بنيتي كي دايره انت مع الوقت ومع الزمان؟ الحمد لله. واي بهادي كاين شي خبر على بنيتك؟ شحال هادي بيني وبين الحاجه بيناتنا غير التليفون. يا بنيتي لا سمح الزمان شكون كان يقول بلي ابراهيم غيدي غيرك وانت تدي غيره؟ شكون كان يقول فؤاد يدي ليا البنت ويغربها عليا في المانيا؟ يديرها للغربه وما يجي منها. الدري مشى يقرا صدق جايب معاه مراه كبر منه وضرب كل شيء على الحيط. اي تا ان تريك افيك نورا؟ كومون سا ان تريك افيك نورا؟ اسكو تا يو كيلكو شوز افيك نورا؟ نون بوكوا؟ Non, je sais pas. T'as essayé de lui filer ton numéro de téléphone, en cachette. Mais je t'ai vu. Non, tu exagères. Non, c'est une amie d'enfance, c'est tout. C'est tout. Non, on devait se marier quand on était petit. Et voilà, après je suis parti finir mes études et c'est là où je t'ai rencontré. C'est là mon destin. Alors, est-ce que vous Oui, il est bien. Ok, Lal, tu permets que j'emmène avec moi à la maison? Tu es un peu plus de mal. Tu es mal. Oui, je suis mal. Je suis mal. Je suis mal. Je suis Nora, cette force m'a gâté. Je suis mal. Je suis mal. Je suis mal. Je suis mal. دو توت فاسون كل اربع سنين ما نرجع بشي شهاده ودك ساعه نقدروا نحققوا كاع داكشي اللي كنحلموا به. هاد الكلام يا ما تتكال غير غادي تمشي وتنساه. بالعكس عمري ما غنساه. انا ماشي بحال الاخرين. انا كي حساب ليك. شيري ريبونس سيل تو بلي. الو الو كومون دي بيرسون بالعربيه واحد واحد
الو صباح الخير السي براح. اش تكبكرتي اليوم مالك ياك لاباس؟ اش من بكرت؟ راه انت واقيلا صبحتي ناعس. وفين دقت وانا نعس؟ ياك رانا بغيت فايق الليل كامل مع هذيك البقره قلت الفجر عاد جاب الله التيسي. هي دابا ولو عندنا جوج عجيلات. مازال الخير جاي لقدام ان شاء الله. ان شاء الله ان شاء الله. زيد دير شي كاس ساعات. اييه زيد. بسم الله هذا الكاس ديالك انا ما نقولش عليه لا. يعني غنصاوبوه من دو جديد السي براح. وكان عيا عليهم في الدار باش يديروا بحالو ساعه والو. قولي يا علال واش عمرك بغيتي؟ اش بغيت؟ زعما واش عمرك حبيتي؟ لا مالي ما نحبش لا انا ماناش بنادم ولاش ايوا شحال من مره؟ مره وحده صافي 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 يا سي ابراهيم. واش نقول له في اللي كيبغي مره وجوج؟ ما عرفت انا كشي كيبان ليا بحال الفوتوكوبي ديال الحب. النسخه وحده مره وحده صافي لاصيليه هي المره الوحده. زوينه عندك هاد الفوتوكوبي. الله يعطيك الصحه وصافي. Franchement, je crois que t'as fait une très bonne affaire. Bah oui. Le pick-up, c'est plus pratique pour l'affaire. Fait, bien sûr. Et concernant le crédit, des nouvelles? Je l'ai pas encore. Ah bon? Mais je viens juste de le demander. Hein. Écoute, si t'as besoin de quelque chose, je peux te dépanner. Non, ça va aller, merci. Pas tout de suite, en tout cas. D'accord. Qu'est-ce que tu fais? Tu sors? Oui, je vais aller chez le Hadja. Il a demandé est-ce que je passe la voir. Bah, tu rentres tard? Peut-être. Allez, ciao. كنت نتخيل راسي غادي نعاود نشوفك. وشتي انا نعاود شتك شاهد فيا العافيه. هذيك الليله ما قدرتش نعس كنت كنفكر في هذاك الشيء اللي فات كنعاودو بحال شي فيلم لقطه بلقطه. هذاك الفيلم كل واحد كيشوفه بطريقته وانا اللي خلصت عليه بروسي. نورا بركه نسي اللي فات احنا ولاد اليوم مولا. بقدر ما انا فرحانه بقدر ما انا خايفه. بركة نفكروا في الاخرين خلينا نفكروا شويه في راسنا. Cette nasse. Toi, c'est encore un peu. Non, t'as école demain. Allez, dépêche-toi, chérie. Papa va rentrer. Allez, bonne nuit, bébé. D'accord.
عزيز عليا الله، خليها محتاجه حتى شي حاجه، كتعيش شاربه ناعسه بحال شي بكره. شتو تقول عنده 59 عام. انا بغيتك تغني لي الناسي. واخا منا حتى وقت راه عظيم. الو شكون؟ إيفلين؟ ياك لاباس؟ لا قوي الشيطان مالو فين مشى؟ قلت لك ما جاش لعندي لهنا. Désolé, pas grave. Ça va? Oui, très bien. T'as passé une bonne soirée? Oui, très bonne. La chute mal à Jean. D'ailleurs, c'est le Matalik. Tu te fous de ma gueule? Pourquoi? J'ai appelé, t'étais pas chez elle. Le téléphone était coupé toute la soirée. Je peux savoir où tu étais? Tu savais? Tu as fait ton enquête? Eh ben, j'étais avec des amis. J'ai pas le droit. Écoute. D'abord, premièrement, je me suis inquiétée, d'accord? Et puis, si t'as besoin d'être avec tes amis, ben, t'as pas besoin de me mentir. Tu téléphones et puis voilà. C'est tout. S'il te plaît, Evelyne. S'il te plaît. Arrête de me traiter comme un enfant. هاد القواع فك سخنك ماشي تيبا؟ لا تيبا ملاش. لا حتى انا عاد كنفطر. دوزتي لي مزيان؟ لا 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 بدا شويه ديال التنكاد. قول يا بقاش دابا نعاود نشوفك. لا انا ما نقدرش. الطوموبيل داتا ايفلين. شنو؟ وزعما تقدري ديريها؟ نو
اللي راك زعيمه واخا داكور يلا تدخل هذا سي ابراهيم واش كل صباح اليوم راقد انا ونتا كتبدي السف ديال البارح ولا هاك لي بزينة هاك هاك مزيان خليت ندير الحاجه سير الله يعاونك شو هذاك العلف راه حنا تزيرنا في خاصك تشوف كيدير لي اشكون هذا اللي مسبع لنا في الصباح ها نشوف واش عندك الذاكره على الليل ولا لا هادي شتا طفلة ها؟ ونشوف مزيان صباح خير صباح النور كبير هذا صافا صافا عقلي على هاد السيد صباح الخير سي علان صباح الخير عقلتيش عليا وابنيتي قولي لي كذب نكذب ما كذبوا على الله ما شوفوا كي شو هاد الضحكة تعرف اي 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 عرفت نورك اي واسي كيدير السعيد كيدير لاباس كيدير مع الصحيح شخبار الدراري الحمد لله الحمد لله الدراري شحال هادي معاه مشتاه وراك جاب من 16 عام هادي شفتي الوقت كيطير لا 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 وسير سير قبل ما يطير عندنا الكاميو التعاوني ونوليو في الرايب يلا سير اجي الله يعاونك السي علان وبالنسبه للعلف غيكون هاني اش شي اللي كان خاص Nadia? Oui. C'est qui ces gens? C'est tes copains de classe, quoi. Il y a un problème? Je te rappelle qu'on est au Maroc. Ton père serait pas content s'il voyait ça. On fait rien de mal, d'ailleurs. Grand-mère n'est même pas là. On dirait que t'as oublié ce qui s'est passé avec le directeur au lycée, hein? Écoute, maman. J'en ai marre de toutes ces histoires. S'il te plaît, ne sois pas comme lui. Tout le monde est passé par là. Demande à ton père. Il y en a marre, c'est une prison ici. كاينش فين هو مشى اي مشى مع الحاج علي مشاو يشوفوا هذاك الشيء ديال العلف حيت ما بقاش عندنا مش لاباس هنا والحمد لله مدام كل شيء هو هذا
كنتش كنتصور راه تكون عندك بنت بحال هكذا. كي جاتك؟ زهرة الله يخليها لك. هاتي نشوف. كتشبه عليك. دابا كبرات على هكا. توحشتها. لا تعمرو ولا نلقاها دابا. شفتك لبستي حوايجك، فين غادي هربان؟ خصني نمشي. تعطلت على ايفلين وما عرفتهاش شنو دارت في الكريدي. انت معايا ولا مع ايفلين؟ على سؤال معلوم انا معاك، غادي نبقى معاك هادشي اللي فقط في عمري كله. يا غادي تعرض عليا الشاشي هاد الليله ولا خايف من الناس؟ فين تبغي هادشي؟ J'ai pas faim. Radouane, je t'ai dit à table, s'il te plaît. Un temps pour un père. Bon, ben moi j'en ai marre. Le repas est servi pour ceux qui veulent manger. Voilà où. Putain, vous me faites tous chier. Brahim. Chaladi, on a qu'un snack. Mais je suis dit qu'on a qu'un snack, je suis dit في الاخر اللي قلت نتزوج بحال جميع العيالات فشلت، حتى بنتي بعيدة عليا بالاف كيلومترات، ودابا ما بقات عندي ثقة في حد. ولكن اليوم انا رجعت، وإلا سمحت فيك داك النهار اليوم لا، وما غاديش نسمح لشي واحد اللي يفرق بيناتنا. ما نقدرش نثق بك. كل كل Nadia ? Oui ? T'as vu l'heure ? Parle-moi fort, papa va nous entendre. Je t'ai dit de pas sortir sans sa permission. J'ai pas trouvé l'occasion de lui parler. Mais ça t'arrangeait bien. T'étais où ? Dans une boum. T'en fais qu'à ta tête, hein ? Ne rajoute pas, maman, toi aussi t'avais mon art de le passer. Je suis jamais sortie sans permission. Maman, me voilà revenue, qu'est-ce qui me manque ? Mais moi, qu'est-ce qui me manque à moi ? Hein ? J'ai passé la nuit à broyer du noir, à tourner en rond ! Vous voulez me rendre folle, toi et ton père, hein, c'est ça? Savoir où tu étais.
J'attends. J'ai passé la nuit avec des amis. Qu'est-ce qui te manque ici? On suit le plan que tu as élaboré toi-même pour cette famille. J'essaie de tout faire pour que ça marche. Qu'est-ce qu'il y a? Te suffit plus? Pourquoi tu réponds pas? T'as plus rien à me dire? Tout ce qu'on a construit pour cette famille est en train de s'écrouler, je peux rien faire. J'arrive même plus à contrôler les enfants. Qu'est-ce que tu veux que je te dise? J'assumerai pas toute seule la responsabilité de cette famille. Est-ce que tu sais que Nadia est sortie jusqu'à 5 heures du matin et qu'elle a pas voulu aller au lycée? Quoi? T'as parfaitement entendu. Si ça continue comme ça, on pourra plus rien contrôler, Ibrahim! Bon, puis j'en ai marre. J'ai plus rien à foutre ici. Tu me fais chier, voilà! الحمد لله على كل حال. ايه انت كي دايره؟ اش اخبارك؟ الحمد لله. كاين شي اخبار على بنيتك؟ ايوا الحاجه ما عندي عليها اخبار. توحشتها والله يلا. بصح كون صيفطت لي باه دوزت معايا هاد العطله. الله يربي الله. والله الا حرام عليه. والله الا حرام عليه هادشي اللي داير بك. وهذيك راه بنيتك وحقك فيها. واخا 10 في العام تفتح يدي وحشك منها. ايوا لا اله الا الله. انت الحاجه لاباس عليك؟ اش نقول لك راني ما بقيتش كنحس. راه خايف لين كتهنيني في التليفون. الا ما خفت نكذب هذاك الولد رجليه خرجوا الطريق وراه منوضه هو النصرانيه. راه ما كاين شك. حتى انا ديما جاتش المدرسه ما عرفت مالها. اش تقولي؟ والله الا انت ستي شوشتيني لعبتي. لا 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 خاصني نمشي نشوف بعيني لا تكون واقع شي حاجه. والحاجة الوقت اللي بغيتي تمشي نديك ما كاين حتى شي مشكل. ربي يا بنيتي على الراس والعين. بغيت لك الرضا بنيتي وجمع شملك مع بنيتك حبيبتي. السلام عليكم. انا ويلي بحال لاباس. تليفون في نصاصه باللي الله يهديك. نورا ايفلين مرت ولدي. Je la connais, c'est le professeur de Nadia. Ça va? Nadia va bien? Un peu fatiguée, mais ça va. Merci. Nora, bint l'hajja, sahbti, Allah yirhamha. Yalla, tfadda. Ana smahou li, ghadi nmchi tahtalt. Nora, billati ya bniti, wil shaytan. Sa ghadi nmchi shoub li kas datay. Ma khasni nmchi. Tal al shaytan. Mara khra. لا ما فهم لا والو في هذا الشيء. شنو وقع بنيت؟ لا بروميير فوا ما زيد كيف تي شي توا تي ترابل كون شتي تيليفوني؟ با يما منتي. Il dort plus à la maison. Il rentre au petit matin. Cette nuit, il n'a pas dormi à la maison. Tu trouves ça normal, toi? Il n'a pas dit que je suis au KMC? Avec ses amis. Mais je ne le crois pas. Je suis fatiguée. Mais mon ami, il tient le mag. Il faut que tu lui parles, sinon je rentre en France avec mes enfants. Là! Wayak! Machine! حرج جمل يدكو وهكا بنيتي
ما لقيتش قلت بحال هاد الهضره ما تقتلي ليش واخا ولفت وليداتي وبديت كنتفاهموا رد عليك خرج الطرح بسلام وصافي غير هنا السلام حاجه لاباس ما استسلام هاد الطوموبيل ديال النورا ياك ديال النورا واش غدير هنا رانا جدويت مع ولد قلت ليه شوف هاك الشيء اللي فات ما بقاش تنبش فيه راه ما منو تفايده ولدي مع من دويت ولدك راه سوق قاسم انتي ما بقاش انتي كي غندير انا غندير خليني ايفلين قولي لي اش كاين مزيان مزيان هادشي علاش وصلنا الولد لا الحجر هادشي دابا بان هادشي اللي تلفك على خدمتك ولادك ياك وانتي سمحوا لي انا غدا مزروبه الحاجه كنتي اللي قلتي لي نوصلك للدار ماشي لهنا لعندو بلاش تهضري الحاجه انت كتعرفي شنو كان بيني وبين ابراهيم كنا وكنتو ومزوجين في السماء الراجل سمح ديال مرتو ولادو وهادشي ما مزيان لا ليك ولا لينا وهالعار هالعار لا ما خلي محبة امك بيناتنا اسمع ابراهيم اش غادي نقول لك واخر مره كتسمع مني بحال هاد الكلام نوره نهار سافرتي لاوروبا وخليتيها مرهونه ما كاين باس ياك وايفلين ملي جيتي تتزوج بها ما دار لك حد السيف على عنقك ياك وانا ما كنبغي اللي يظلم الوليات ودابا ابراهيم نهضرك راهم شابوا ولادك كبروا وانا ما غادي نخليك تزرع ولادك في اوروبا سمعتيني وهذه اخر كلمه كتسمع مني يا ابراهيم ويطوال ويعجبك علال وصلني الدار واش الحجر ابقى ما كاين على التراكتور ولي وما التراكتور خلي الحجر Maman, qu'est-ce qui se passe? Est-ce que tu vas comme ça? J'ai plus rien à faire ici. Maman, je suis désolée si je t'ai énervée ou je t'ai désobéie, je t'ai fait quelque chose. Maman, je suis vraiment... Tu n'as rien à voir, tu n'as rien à voir dans cette décision. Quelle décision? Je vous laisse la maison, faites ce que vous voulez. C'est qui nous? Toi, ton père, ta grand-mère, j'en peux plus. J'en crois pas à mes oreilles, maman, c'est toi qui dis ça. Je peux tout supporter. Sauf le mensonge, la trahison. Quelle trahison et quel mensonge? Maman, s'il te plaît, écoute-moi. Ton père me trompe. Non, impossible. Je les ai vus. Raconte-moi tout. Il te trompe avec qui? Avec ta prof. Nora? Oui, Nora. Non, maman, tu dois réfléchir, arrête. C'est tout réfléchi.
C'est peut-être mieux comme ça. Je t'en supplie, mon chéri, laisse-moi partir. Mon bébé, je t'aime, je t'aime. Je t'aime, chérie, je t'aime. Je vais venir te chercher. Je t'aime, chérie. Tu m'entends? Moi, je t'aime aussi. Je te laisserai pas. Je te laisserai pas, chérie. Je vais revenir. S'il te plaît, pas réfléchir. C'est maman, s'il te plaît, arrête. Laisse-moi partir. Laisse-moi partir. S'il te plaît, maman. كيفاش مادا؟ مات بالي ستي الحاجة ومشات. مشات؟ ما قالتلكش فين مشات؟ ايوا الدراري رضوان في المدرسة نادي سد عليها في بيتها. اش عرفتي اش غديري؟ غتعاودي ليا كل ما جا من نهار مشيت حتى اليوم عفا بنيتي وما تنسي حتى حاجة. زيدي Tiens, qu'est-ce qui se passe? Excuse-moi de t'avoir dérangé si tard. Mais non, mais assieds-toi. J'en peux plus, John. Faut que tu m'aides. Allez, raconte. Brahim a retrouvé une ancienne copine, Nora, c'est la prof de Nadia. Tu crois que ça vaut la peine de tout plaquer pour ça? Bon, écoute, je t'ai appelé pour que tu m'aides à liquider l'affaire, mais rentrer en France avec mes enfants, d'accord? Écoute, je te cacherai pas que pour la ferme, ce sera relativement facile. Quant aux enfants, tu sais, on n'est pas en France, au Maroc, ici. Et alors? Ne brusque pas les choses. Prends le temps de réfléchir. Papa. Est-ce vrai que maman ne reviendra pas? Là où l'aider, elle va te rejeter. ما عندها فين تمشي. اي بابا. وي. بوركوا راه امني سا فاليز. جو نو سي با. بوركوا تو لي دي با لا فيريتي. كي الفيريتي انت عاود. كيل تافو افيك نورا. شكون اللي عمر راسكم بهذا الكلام الخاوي؟ ال تافو ال ملادي. انت بعدا مازال ما تحاسبني على هذيك الخرجه ديالك بالليل. Ce problème, j'ai réglé avec maman. Et ne change pas de sujet, je sais que tu sors avec elle. Smahi, Mziane. Akhir marra, t'khlif l'omar, katkhsni ana w mamak. Katsmah? Comment ne pas m'en mêler? T'es un égoïste. Tu ne penses qu'à toi-même, papa. Ou smahti dab lbent, kifash wlat katehdar? Wach hadi tabliya batk mouk? Frappe-moi si ça peut soulager, papa. Bonjour. Bonjour. Madame Yveline, s'il vous plaît. Allô, bonjour, madame Evelyne. Oui, monsieur Brahim, il vous attend ici à la réception. Merci. Deux, trois et quatre. La gauche. Un, deux, trois et quatre. Les jambes écartées. On va commencer par la droite toujours. Un, deux, trois.
3 et 4. 1, 2, 3 et 4. Tu te foules en place? Bonjour. Tu veux pas t'entraîner aujourd'hui? Non. Je peux savoir pourquoi? Parce que. Comment ça parce que? Une femme qui veut détruire ma famille ne peut pas être mon professeur. Ah bon? Écoute Nadia, reste en dehors de tout ça. Pense à ton avenir. Ah oui? Je te vois détruire ma famille, tu veux que je m'en mette pas? Non, franchement, c'est super. Ça te regarde pas. C'est à ton père de décider. Mais c'est toi qui l'a encouragé à renouer avec toi. C'est son problème à lui. Oui, c'est ça, son problème à lui. Faut qu'on mette les choses au point. On a une décision à prendre. Oui, je connais ta décision. Jean m'a tout raconté. Donc tu sais que je veux rentrer en France avec les enfants. Evelyne, s'il te plaît, pense à nos enfants. À Nadir et Ardouane. Ils sont très jeunes, ils rentrent avec moi. Evelyne, s'il te plaît. J'avais prévu tous les problèmes qu'on a rencontrés quand tu as décidé de rentrer au Maroc. Jusqu'à présent, tu avais toujours trouvé des solutions. Oui, mais parce que les problèmes qu'ils ont mal au temps. Le temps. Ah ouais, j'avais pas pensé à ça. Pourquoi tu m'as jamais parlé de ta relation avec Nora? C'est quoi? C'est ça, garde le silence. Comme d'habitude. De toute façon, je m'en fous. Je revends mes parts de la ferme. Non, Evelyne, je ne peux pas accepter. Pourquoi? C'est parce que tu voulais? Non. Quand je suis rentré, c'est pour vivre ici, au Maroc, avec toi et avec nos enfants. Ah oui, mais moi? Quand j'ai décidé de te suivre jusqu'au Maroc, c'est pour que tu sois le père de mes enfants. Pas pour te voir te barrer avec... Mais s'il te plaît, c'est fini entre moi et elle. Donne-moi une chance. C'est trop tard. Evelyne, s'il te plaît. C'est trop tard. Donne-moi juste une chance. Tu sais ça, c'est les clés de la voiture pour accompagner les enfants à l'école jusqu'aux vacances. Ça, c'est le chéquier pour payer le crédit. Va se faire foutre! Evelyne! السلام عليكم السلام ورحمة الله. لاباس عليك؟ الله يبارك فيك أنا. عافاك تخلي معاك طون بلدان. واخا لالا واخا. ولكن راه عندي لك واحد البرية. شكرا.
بونجور. اهلا استاذه نور، تفضلي. شهد المجيء. اخبار الخير؟ يلا. اخبار الخير؟ شو اخبار التداري؟ شوفي راني عوال على تتويج الثانوية بشي ميدالية. سلام دراهم في اسم الاستعداد. ما يكون غير الخير ان شاء الله. خير بخير. استاذ جيت باش نقدم طلب اعفاء ديالي من التدريب. نافيك من التدريب؟ شنو كنسمع الاستاذة نورة؟ بغيت نستغل هاد العطلة باش نمشي نشوف بنتي في المانيا. La date déjà rapproche et j'ai décidé de reprendre les entraînements. Très bonne décision. Bravo. T'es la maman? Oui, elle était d'accord. Moi aussi, je suis désolée, papa. Allez, viens.